لڇڻي ڌيء، چانهه ته واهه جي ٺاهي اٿئي. بابا، ايڏي محنت ڪري پيار سان ٺاهي آهي ته ذائقو ته هوندس نه. بابا، ادي روشني جي هٿن ۾ وڏي ٽيسٽ آهي. روشني ته چانهه وي آء پي ٺاهي آهي. بلال پٽ، سچ ٿو چئين. بابا، توکي ته خبر آهي، بلاول ته منهنجي هروڀرو تعريف ڪندو آهي. نه روشني، مان هروڀرو لفظ ضايع ناهيان ڪندو. هلو ته هلون گڏجي زمينن کان ته ٿي اچون. وٺي اچي ماني کائون ٿا، پوء ڏسون ٿا ته روشني جي هٿ ۾ ڪيڏي ٽيسٽ آهي. غلام لڳي ٿو ته تون وڏو جيوري تون وساري ويٺو آهين. جو سلام توکي مهانگو ٿو پئي. رئيس، سلام ڪرڻ مهانگو ناهي. مان سلام صرف توهان کي ان ڪري نٿو ڪيان، متان توهان ائين نه سمجهو ته غلام ڊڄي ويو. معنيٰ ته تون اسان کان ناهين ڊڄندو؟ رئيس، مان ڊڄندو صرف خدا جي ذات کان آهيان. توهان کان ڇو ڊڄندس؟ ڪهڙو توهان کي سڱ ڦٽي آيا آهن؟ غلام، اهو تون نه وسار جو ڳوٺ جي رئيس سان ٿو ڳالهائين. مان ڄاڻان ٿو، برساتي ڏيڏر، مان رئيس سان ٿو ڳالهايان، تون چپ ڪري بيهه رهه ۽ ٽران ٽران نه ڪر. غلام، زبان سنڀالي ڳالهاء، منشي اسان کي پيارو آ. ها غلام، تنهنجي لهجي مان بغاوت جي بوء ٿي اچي. غلام، هر قدم هوش سان کڻ. ڪٿي ائين نه ٿئي جو پڇتائڻ جو وقت نه ملئي. جيڪو ٿيو ڏٺو ويندو. مان ڪنهن جو نوڪر نه آهيان، نه ئي مان توهان کان خوف کائيندو آهيان. غلام ڪن کولي ٻڌ، جيڪو سر حيدر خان جي اڳيان جهڪندو ناهي نه، اهو ڌڙ تي ثابت ناهي هوندو. غلام جو سر رب کان سوا ڪنهن جي اڳيان ئي ناهي جهڪندو. جيڪڏهن جهڪندو ته سر ڌڙ کان ڌار هوندو. روشني، هڪڙو منٽ هتي بيهه ته سهي. چئو بلاول، ڪهڙو ڪم اٿئي؟ ڪاڏي ٿي وڃين؟ مان ڪاڏي به وڃان، ان ۾ ڪوئي تنهنجو ڪم آ؟ روشني، تون وڃ، تو وٽ منهنجو قدر ناهي. وري ڪهڙو ڪم اٿئي، چئو به کڻي. لڳي ٿو ته گيهه سڌي انگر سان ناهي نڪرندو. انگر کي ٽيڙو ڪرڻو پوندو، يعني ڪو نه ڪو بهانو ڪرڻو پوندو. ڇا ٿو سوچين جناب؟ روشني، امان رات خواب ۾ آئي هئي، جيستاڻي تون مان سان کلي ناهي ڳالهائيندين ته امان جي روح کي راحت ناهي ايندي. نه نه، تون ڪوڙ ٿو ڳالهائين. اهڙا خواب ناهن ايندا. قسم آهي نور ڀٽاري جو اهو ئي خواب هيو. جي اگر اها ڳالهه آهي بلاول ته حڪم ڪر مان ڇا ٿي ڪري سگهان. پڦيء جي روح کي سڪون ڏيڻ لا مان ڪجهه به ڪري سگهان ٿي. تون مون سان هڪڙو گانو ڳاء امان جي روح کي راحت اچي ويندي. بس ڇڙو گانو. الله! مان ته سمجهيم ڪا وڏي جنگ وڙهڻي آ. پوء ڀلا ڏي هٿ. عباس، ڪلهه چاچو سوڍو آيو مون ڏي زمين تي ملڻ لاء ته چئي پيو هير جو سڱ منهنجي پٽ لاء ڏي. تنهنجي ڇا صلاح آ؟ نه شيرل نه. بابا جي زبان ادا غلام لاء ڏنل آ. ڇو؟ هونء ته مون کي توهان وڏو ٿا سمجهو. پنهنجي بابا جي جاء تي سمجهو ٿا، اڄ وري مون سان توهان بغاوت ٿا ڪيو. هير ادا غلام جي امانت آ، اڏو ختم ڪري ادا غلام سان ٺهي وڃ. سوڍو اسان کي پئسن جي لالچ ڏئي مارائي ٿو، ڇو ته لالچ بري بلا آهي. ادا گستاخي معاف، مون سان هي ظلم نه ڪيو، ڇو ته مان رستم وارن کان ڏاڍي نفرت ڪندي آهيان. خاموش! ٻيهر تنهنجي زبان تي رستم جي لاء نفرت نه ٻڌان، ڇو جو رستم سان تنهنجي هاڻي مڱڻي ٿيڻ واري آهي. نه ادا نه، منهنجو مڱيندو غلام آ غلام. مان مري ته سگهان ٿي، پر رستم سان ڪڏهن به لائون ڪونه لهندس. بڪواس بند ڪر. ادا اسان کي بغاوت تي مجبور نه ڪر. اڄ مون کي خبر پئجي وئي ته توهان انهي گهر جا وڏا آهو، توهان کي منهنجي ڪا ضرورت ناهي. ٺيڪ، تون پريشان نه ٿي، مان ويٺو آهيان نه، تون پريشان نه ٿي، مان توسان گڏ آهيان. رو نه، تون پريشان نه ٿي، مان اڃا ويٺو آهيان. منشي محبت اهڙي ڪا صلاح ڏي ته هن غلام جو گهمنڊ ڪيئن ٽوڙيان، ڇو ته حيدر خان جي عقل سان چڱي ڀلي جو ساهه سڪي ويندو آهي. رئيس، منهنجو نالو آ منشي محبت، محبت ڪنهن کي ڪرڻ ئي نه ڏيان. بابلا سائين، صلاح صفا سولي آ، وٺو ته. منشي محبت، تون به چور جلدي ٻڌاء ته ڪهڙي صلاح آهي؟ ته هير جي رشتي تي غلام ۽ رستم وارا هڪ ٻئي تي رت جا ويري ٿيڻ وارا آهن. شير علي رستم جي پاسي آ. ۽ هير عباس غلام جي پاسي آهن. منشي، هير اها آهي نه، جنهن کي مون ڏٺو ته منهنجا حوصلا ئي خطا ٿي ويا. ها رئيس ها، پر عمر جي ٿوري وڏي آ. پر ڇوري سائين غضب جي آ، صفا غضب جي. اگر جي مرڪندي آ ته گلاب جا گل ٽڙي ويندا آهن. ادا، تنهنجي هير تي دل آيل آهي ته پوء دير نه ڪر. ها ادا اهڙو ڪم ڪري جيئن جو جهيڙو ترو تار ٿي وڃي، جيئن باهه ۾ ٻئي سڙي وڃن. ها ادا ڪم اهڙو ڪيو جو نانگ به مري ۽ لٺ به بچي. ها رئيس ها، غلام ۽ رستم کي اهڙو ته وچڙايو هڪٻئي جي منڍي لاهي ڇڏن. ها منشي ها، هير منهنجي ٿيندي منهنجي. مان رستم ۽ غلام کي اهڙي ته باهه ۾ اڇلائيندس جو سڙي راک ٿي ويندا ۽ پوء هير جو اڪيلو عاشق مان ٿيندس مان. پوء ته شيرل جڳ مشهور چور آهي، ڪاڏي ويندو ۽ پوء. هير مون کي ملندي، مون کي. حيدر خان جي هڪل سان چڱي ڀلي جو ساهه سڪي ويندو آهي، سڪي.